هاڻي صحيح آ بس پري کان ويهي ڪري موبائل رکي آ ويجهو نٿو رکان. ويجهو رکي ڪري ڳالهاء ته وري ماڻهو ڪمينٽس ۾ چوندا نڀاڳا منهن ته پري ڪر ٻار ٿو ڊيڄارين. هاڻي ٻارن جي هٿ ۾ ڏيو ڇو ٿا موبائل بابا. ٻيو منهنجي ڪيمرا جي موبائل به ٿوري خراب آ معنيٰ منهن صحيح نه ڏيکاريندي آ منهنجو. منهنجي منهن تي هريل ئي ناهي. هو فيس I D هوندي آ نه هاڻي چوان ٿو آئي فون وٺان ته جيئن ان ۾ ڪو چهرو وهرو صحيح اچي سٺو اچي. فلٽر به ڪوئي نٿا لڳايون بس جو مان جوئي آهيان سوئي آهيان جهڙو آهيان بس. ويهي ڪري ويڊيو ڀريون ٿا. ڀؤ به ٿئي ٿو ته ڪٿي وري امتياز چانڊيو لاء مان ڳالهايان ته وري توبن جا رخ مون ڏي نه ڪري ڇڏي سائين پير محمد شاهه کي ڇڏي ۽ حميد ابڙو صاحب کي ڇڏي منهنجي نه ڪڍ لڳي وڃي جيئن آمريڪا جي پوليس ڪندي آهي. ٿيو ائين جو نارٿ ڪيرولائنا کان ورجينيا اچون پيا حبيب ڀٽو صاحب سان گڏ سو جيئن سپر هاء وي تي هياسي هاء وي تي ته پوليس واري ڪنهن ٻئي کي روڪي ورتو گاڏي بيٺي پوليس جي ڪنهن ٻئي همراهه کي روڪيو ويو ته حبيب ڀٽو صاحب ڊرائيو ڪري پيو ته ان وري اها لائن ڇڏي ٻي لائن تي گاڏي هلائڻ شروع ڪئي ته مان چيومانس حبيب صاحب هي لائن ته ڪليئر هئي گاڏي واري ته نه هئي ڪائي جي اوورٽيڪ ڪجي ڪنهن کي يا ڇا ته هن لائن تي اچي ويو چي اسان جيڪڏهن هن پوليس وارن جي ڀرسان گذرون ها نه گاڏيء جي ته ان کي ڇڏي اسان جي ڪڍ پئجي وڃن ها مان چيو اڇا اهو ته مان اسان وٽ به ٿيندو آهي ائين پوليس کي ڏسي جيڪڏهن رستو مٽائيندا آهيون ته اسان جي ڪڍ لڳي ويندا آهن ته تان رستو ڏسي ڇو مٽايو چي نه هتي وري ائين آهي جيڪڏهن هنن جي ڀرسان گذرندا ته پوء اسان کي ڪڍ لڳندا جي هنن کي ڏسي رستو مٽايون ٿا اسان ٻي لائن تان وٺون ته پوء اسان کي نه چوندا ڪجهه به ان کي ئي وٺندا جنهن ماڻهو جو چالان ڪرڻو هوندن يا ڇا سو آمريڪا جي پوليس ائين ڪندي آهي اسان وٽ وري ابتو سسٽم آهي اسان وٽ ابتو سسٽم آهي اتي ابتو سسٽم آهي سمجهه ۾ اچي نٿي ڳالهه سو امتياز چانڊيو به ائين ئي آهي جيئن مان هڪڙي ڪلپ ڏٺي هئي انڊيا جي ان ۾ ڪورٽ جو سين هيو جنهن ۾ ٻه وڪيل هوندا آهن جج ويٺو هوندو آهي ڪراڙي ايندي آهي هڪڙي ان کان پڇندا آهن ته تون هن ماڻهوء کي سڃاڻين ٿي هو چوندي ها مان هن کي سڃاڻان چڱي طرح هن جي پيء کي به سڃاڻان اهو هيئن هيو هيئن هيو هيئن هيو وري چوندو ته پر هن وڪيل کي سڃاڻندي سامهون چي ها وڪيل کي به سڃاڻان هن جي پيء کي به سڃاڻان هن جو پيء هن جي ماء کي ڀڄائي آيو شادي ڪئي هئائين ڪورٽ ميريج ڪئي هاڻي وري معتبر وڪيل ٿي ويو آهي وري اهو وڪيل وري هن ٻئي وڪيل لاء پڇندو هن کي چوندي ها هن کي به چڱي طرح سڃاڻان مان پاڻ کي وڪيل ٿو سمجهي ننڍي هوندي کان ڏسندي اچانس ڇا هيو هاڻي ڇا ٿي ويو آهي ته اهو ٻڌي جج انهن کي چوندو آهي، ڳالهه ٻڌو ڙي ٻئي وڪيلو، جي خبردار جو توهان هن ڪراڙيء کان منهنجي باري ۾ ڪائي شيء پڇي آ، ٻنهي کي گولي هڻائي ڇڏيندومانو. سو امتياز چانڊيو به ائين آهي، جيڪڏهن ڪوئي ڳالهائي ٿو ان جي لاء ڪجهه آهي ته وري انهيء ڪري پئجي ٿو وڃي. پر اسان جو ته يار آهي، پراڻو جيل جو ساٿي آهي، منهنجي لاء ته نه ڳالهائيندو نه چوندو. ها ائين چئي سگهي ٿو، ها سائين هاڻي معتبر ٻيو هڪڙو مشڪرو آيو آهي، وري اهو ڳالهائي ٿو انهن جي لاء. ڏنا هوندا آهن پئسا انهن کي به پئسا ڏنا هوندا ڪاڏون پئسا ڏنا هوندا بس سائين پير محمد شاهه اسان کي پنهنجي پروگرامن ۾ به نه گهرائيندو آهي اصغر کوسي کي گهرائيندو آهي يا حميد ابڙو صاحب سان منهنجي هڪ اڌ ملاقات آهي باقي اهڙي ڪا ڳالهه نه آهي جو وڊيو ۾ ٻڌو امتياز چئي پيو چانڊيو ته ماڻهو به رکيا اٿئون پئسن تي ۽ 50000 ان کي ڏين ٿا وڊيو ٺاهڻ تي ۽ جيڪڏهن ڪمينٽ ڪريو ته 2000 الائي ڪيئن اهو ريٽ جي خبر پئجي ويو ته اسان کي ته ڪوئي ڏئي نٿو سو امتياز چوندو يار آ اسان جو پنهنجو ائين وڊيو ٺاهي سگهي ٿو يا وري ائين چوندو ها سائين معتبر هاڻي هن جي لاء مان ڳالهائيندم ڀئي سهراب سومري لاء نئون مشڪرو هڪڙو وري آيو آ وري منهنجي لاء ڳالهائي ٿو ويهي يار آ پراڻو آمريڪا ۾ گڏ رهيا آهيون گهڻو ان سان ڪچهري رهي آ گڏ گهميا ڦريا به آهيون سو پر هو جيڪو چوي ٿو ائين حميد ابڙو صاحب جي لاء ته ان کي هڪڙو ايف بي آر جو آفيسر آ هڪڙو معتبر ماڻهو آ يا سائين پير محمد شاهه ڊي I جي ليول جو ماڻهو آ ان حميد ابڙو صاحب کي ڪڃر کان سواء نٿو ڪٺي ائين ائين نه ڪجي اخلاق جي دائري ۾ رهجي يا عدنان آ جيئن عدنان ممتاز وري اهو به وڊيو ٺاهي ٿو امتياز چانڊيو لاء اهو ته الائي ڪهڙا ڪهڙا لفظ به ڪڍي ٿو ان جي لاء سو سوشل ميڊيا آهي بس هر ڪوئي پنهنجي اظهار جي آزادي ته ڪري ٿو پر اخلاق کي نه ڇڏجي هٿن مان نه اخلاق جو دامن جيئن چئبو هٿ مان نه ڇڏائجي اخلاق جي دائري ۾ رهي ڪري عزت سان جيڪا ڳالهيون آهن جيڪي فيڪٽس ۽ فگر آهن اهي ٻڌايو ويهي ائين ڊاڪٽر علامه طاهر القادري صاحب کي سلام پيش ڪندو آهيان مان ڪيڏا به ان جا مخالف هجن يا جيئن شهباز شريف آ وزير اعظم آ هاڻي ته پهريان وزير اعليٰ هيو جڏهن ته انهن جي مدرسي تي انهن فائرنگ ڪرائي ڪيترا ماڻهو انهن جا شهيد به ٿي ويا عورتون به ٻار به پر تڏهن به جڏهن انهن پريس ڪانفرنس ڪئي ته انهن کي صاحب ڪري سڏي پيو انهن کي محترم جناب شهباز شريف صاحب محترم جناب نواز شريف صاحب آپ سي همين يي شڪايت هي ته عزت احترام سان ۽ اخلاق جي دائري ۾ مخالفت به ڪري پيو ڀلي فيڪٽس ۽ فگرس سان پر انهن کي پڪاري سٺي نالن سان پيو هاڻي امتياز چانڊيو آهي ان جو پنهنجو هڪڙو ڳالهائڻ جو اسٽائل آهي هو ڳالهائي ٿو ويهي فيڪٽس ۽ فگر به پيش ڪري ٿو ثبوت به پيش ڪري ٿو ڪري ويهي هوڏانهن وري عدنان ممتاز به شروع ٿي ويو آهي معنيٰ وٽسر لڳي پئي آهي بس وڊيوز ٺاهن ٿا هڪ ٻئي جي خلاف پيا مان هاڻي ڇا ڪيان هڪڙي وڊيو ٺاهي ويهي ڪري مان ته هن جي ڪڍ لڳو پيو هن جي ڪڍ لڳو پيو ماڻهو ڏاڍي ڏٺي اها سٺي چوان چوان ته هاڻي ڇا ڪيون ويهي ماڻهو وري چوندا ته سائين تون به عمري تي وڃ يا تون هيڏي نڪري آيا هوڏي نڪري وڃ تون به وڃ ڪاڏي نه ڪاڏي سو مڙئي ويهي ائين ڳالهايون ٿا بس هاڻي امتياز چانڊيو ائين نه ته وري منهنجي لاء ڳالهائي ويهي ڪري ها سائين معتبر آ تون وري سهراب سومرو هڪڙو نئون وري ساماڻيو آ ايڏو معتبر هوندي پٽ رهين ها نه هتي آمريڪا ۾ ته خبر پوي ها نه ڀڄي هليو ويو ماڻهو مرن ٿا هتي آمريڪا اچڻ جي لاء تون وري ڇڏي ڀڄي هليو ويو هليو آهين نه وڃ نه وڃ وري به هليو آهين نه هاڻي ويٺو آهي نه سنڌ ۾ هاڻي خبر پئي ٿي هاڻي بک مرندي هيڏي خبر پوندي ائين نه چوي وئي سو ائين پيروڊي ڪندا رهندا آهيون اسان مختلف دوستن جي شوڪت زرداري صاحب وري الڳ ثبوت به پيش ڪري ٿو سڀني جا سيڪريٽريز جا الائي ڪنهن جا ڪنهن جا منسٽرن جا ٿئي ته ڪجهه ڪونه ٿو يار ثبوت به پيش ڪن ٿا سڀ ڪجهه هر شيء ڪرپشن جا اهو هي صحافي دوست اسان جا سورسز مان کڻي ٿا اچن ثبوت الائي ڪٿان ڪٿان ثبوت به پيش ڪن ٿا هر شيء پر ٿئي ته ڪجهه ڪونه ٿو اسان به ڏسون ٿا ويٺا پر تهان به ڏسو ويٺا ڪمينٽس ۾ وري هاڻي الائي ڇا ڇا چوندو ويهي ڪري مهرباني ڳالهايون ٿا ويهي ٻيو ڇا ڪيون ڀلا تهان به ڳالهايو مڙئي وڊيو ٺاهيو مڙئي ڪائي نه ڪائي شيء هجي مڙئي واحد رضا چواڻي ڪوئي نه ڪوئي معنيٰ ٽمجهڻ هجي ۽ علي گل چوندا نه ڪائي نه ڪائي ڳڻتي هجي علي گل ملا سدائين رک وٺندو آهي قسطن تي سامان يا اهڙو ڪجهه کڻندو آهي ڪا جڳهه يا ڪا شيء چوندو آهي قسطن تي پئسا ڏيندو مان چيو مان چوندو آهيان ڇو ٿو کڻي قرض آهي ايڏو مرض آهي وڏو چوندو آهي نه بابا ڪائي نه ڪائي ڳڻتي هجي ڳڻتي هوندي نه پوء ماڻهو جستجو ۾ لڳو پيو هوندو ڪجهه نه ڪجهه ڪرڻ جو سو ان جي ڪري ڪائي نه ڪائي معنيٰ ائين ڳڻتي هجي شڪيل قادري به فون ڪئي هئي سعودي عرب مان چي يار ڏاڍو ڀلو ڳالهايان ٿو ائين ڳالهائي ويئي مان چيو ڳالهايون ته ٿا ويهي ڪري پاڻ ماڻهن کي وڻي به ته سهي نه ڪمينٽس ۾ الائي ڇا ڇا چون ٿا ويهي ماڻهو چون ڀلي ڀلا هاڻي ڇا ڪيون اسان به ڳالهايون ٿا ويهي ڏسون ٿا ويٺا انهن جا وڊيوز ٻنهي جا بس يوٽيوب تي به ڏسون ٿا امتياز چانڊيو جا وڊيوز فيس بڪ تي به ڏسون ٿا لائيو به اچي ٿو ڏسون هاڻي ڇا ٿو چئي سمجھ ۾ نٿي اچي ڳالهه بهرحال نه چوندو اسان جي لاء اسان جو يار آ پراڻو هاڻي به آمريڪا ۾ گڏ هيو بس پنهنجو پنهنجو ڪم ڪن ٿا پنهنجي حصي جو سڀ ڪم ڪندا رهن بس اهو ائين مڙئي ڳالهيون ڪيم ويهي ڪري هرڀرو توهان سان ڳالهايم ٻيو ڇا ڪيان.